Bismillahirrahmanirrahim. Biz me tenakutê xwend, ne were? Me got em mebadi'ê tesdîqata dixwînin, qedaya û ehkamê xwe ne. Ehkamê qedaya me got tenakud û eksê. Ne were? Me tenakudê xwend, cemana eksê dixwînin. Ev îstilahê mentiqiya ne yanî ha. Yani îstilah hediya. Yani îstilah wextê ku îstilah be ben kar tiştî jê re bêje. Xwe re îstilah çêkirin yani gotin mesele ev qediya hanê vî şeklî be ekse, vî şeklî be tenaqude ye. Fêm dikir? Huwe ekis en ama gotiye çi? Hoş gotiye en yasire. En yasire, yasire ne uygun asa yuseyyere daha uygun e. Çünkü vê eksê dike mütekellim e. Evet, dolayısıyla yani bê gerandin mewdu. Yasire weka ji ber xwe va bigere. Tamam, yani tamam. Yani mewdu ve mehmûl yani tigarî bêjî tab yani ew ê îstimal kiriye lazimê îstimal kiriye ji wextê ku bigere mana yek gerandiye. Yani sahih dibe ama yusayre daha uygunê ew ê yani ew daha muwafıqê vê işlemê. Fêm dikin? Yani vî kirinê muwafıqê daha ew e. Daha en yuseyyere el mewdu mehmûl e. Ama işe xwe nan yer hat. Ama gotiye en yuseyyere bêje. Fêm dikin؟ يعني من تلك الاصطلاحات المنطقية المذكورة العكس. يعني جوان اصطلاحات منطقية تنس جوان تناقض ويكشي عكسه. عكس شيء أن يصير الموضوع محمولا. موضوع مربجرين بيجراندن محمول. والمحمول موضوعا. محمول بيجراندن موضوع. يعني بحسب ظاهر ولا بحسب لفظ. ولا أما بحسب حقيقة موضوع نابا محمول محمول لا موضوع. يعني ميز أبدأش هنا يعني مثلا موضوع بس تقول كل إنسان حيوان كل إنسان حيوان كل إنسان أو موضوعه نوري عبارتش أفراده فرد إنسان حيوان جي عبارة يعني جنس جسمي نامينه يعني ساقط عبارتش مفهومه أو أفراد أو مفهومه نوري أري يعني دراج إنساني أفراد حقيقة حقيقة وأذى حقيقة موضوعي أذى مثلا يقول كل إنسان حيوان كل إنسان عبارتي أفراده وحيوان عبارتي أو أو يعني محمد يسير كل إنسان يا عبارتي مفهومية يعني جسم نام يعني جسم حساسة متحركة بإرادة يعني معنى حيوان شو بقى الجسم النامي الحساس المتحرك في الإرادة فهمت كين؟ وقت جنبانا جيوان دقيش كن ما قي إنسان دبا مفهوم حيوان دبزا ما دبا افراد ديسا حيوان حيوانه ديسا حيوان معناه الجسم النامي الحساس المتحرك بالإرادة نوري ديسا إنسان أفراد تقول بعض الحيوان إنسان بعض كيبانك أو إنسان فرد إنسان ما نوري Dolayısıyla yani ewa yani dugora وقت em موضوع محموله حق باعتبار حقتك ام بياجي بقرن موضوع نابه محمول محمول نابه موضوع موضوع نابه محمول محمول نابه ancak em bêjin çi em bêjin yani çavak mesela بحسب tabi dedi موضوع عبارتج افرادaya و محمول جي عبارتج اوي به bêjin hiç mefhumê be ne var وقت او بهبرا او دكشبونا وان او موضوع ناب ama aynı zamanda mesela mahkum aleyhi ra gotine canaş موضوع got موضوع gotine اري يعني gotine موضوع محمول جانتين استعمال كن سر معناه ما ذاتي موضوعي مفهومي محمولي ذاتي موضوعي ومفهومي محمولي يا دقيش نابه نوري جانا جي سر لفظ ذاتي سروان كن نوري ذكري دا إيه تنذكر كرن أو موضوع محمولي بتنذكر كرن يعني مثلا كيجال بيش به أو موضوع كيجال باش به أو محمولة أبو اعتباري باعتبار لفظي وان لفظي وان لفظي موضوعي تمام ده محمول لفظي محمولي بموضوع ما حقيقة موضوعي نابا محمول حقيقة محمولي نابا موضوع. أبي مصنف شيء الجراوي قلت يعني الجراق إيد دويا. إيك وقت جانت مقول جانا تي استعمال كده يعني يطلقان الموضوع المحمول على اللفظين الدالين عليهما. فهمت كين؟ اللفظ بذات الموضوع محمول كده. يعني وش ايه ذكري ده؟ يعني حساب ذكري جيوان ده تبعي. انا تقول انسان حيوان انسان ابتدائي حيوان خبري. وقت الجيوان بعض الحيوان انسان بيجي بيجي عكسها كليه موجبات موجبات اوي جزئيه. تقول بعض الحيوان انسان حقيقه دكشي وجيوي دكشبي. Bi heseb zikrê mewdû dibe mehmûd mehmûd dibe. Yosa bi heseb heqetê de. Ji bo wî mesele gotiye şûna viya de ta meriv kar wê cewab bide de. Bi gota na ne gota en yuseyyer el mewdû mehmûlen mehmûlû mewdû'en. Ku bin gerim bêje en yuseyyer yani mewdû bi heseb zikirî ne bi heseb heqîqet. Gerem warê bêj wek wana me got. Gotiye bi gota na mesele en cuz ewel ce'l cuz el ewel min el qadiyetî sanî wel cuz sanî ewelen. Ta hîç problem tune bû. Cuz ewil dikî ê sanî, sanî dikî ewil. Belê jî kîja efrad de disa ew ji îbaretê ji efrad e, kîja îbaretê mefûl disa îbaretê ji mefûl e. Fêm dikin? Xulasa me got eks çi ye? En yuseyre el mewdû'u mehmûlen, mewdû bê gerandin mehmûlen heseb zikrê. Wel mehmûlu mewdû'en, mehmûl jî bê gerandin mewdû. Ma'a beqayî selbî wel îcabî bi halî. Tabî gere yanî selb û îcab halê xwe bîne. Yanî esl, eslê qediyê a ewil, qediya ewil. Ew esl e. Eksa wê a di dua ku çê çê dikî. Yanî a ewil mesela salîbe be ger eksa wê jî salîbe be. A ewil mucîbe be ger eksa wê jî mucîbe be. Fêm dikin? Ji vê dibê keyf. Yanî wextê dibê mesela me'a beqayil keyfî bi halî bigota yanî îcab û selb neyê fehm kida. We bigota me'a beqayil kemî bi halî bigota me meyê kulliyet û cuziyet fêm dikina. Yanî ev mantiqî mesela ji îcab û selb yanî keyf ê ku îbaretê ji îtibar wesfê ye. Şekil. Wesfa wî. Ne werê. Ew îcab û selb e. Wextê kemiyet dibêjin kulliyet û cuziyet e yanî ew tê de heye. Miqdar tê de heye. Miqdar. Kul, cuz. Fêm dikin? Ev tabîrê mentiqiyan e. Gomek xulase we tesdîqî bi halî. Hingî nusxa da we tekzîbî heye. Û vê haşiyê ji wan mane kiriye ama yanlış e. Ne cî da ye. Yani esas tekzîbî gere tune be. Fêm dikin? Çünkü yani di eksê di ara asl û eksê da tesdîq bi halê xwe dibîne hema tekzîb bi halê xwe ne lazim e bimîne. Fêm dikin? Çima? Çünkü mêze ekis lazimê eslê ye. Ekis lazimê eslê ye. Di ala lazim mezûm e berî gotu lazim galib amtir in. Hebûna melzûmê sidqa melzûm. Sidq mana hebe. Hebûna melzûmê lazimê xwe hebî lazimê. İnsan hebe heywan pê re îlem heye. Ama tunebûna melzûmê lazimê xwe nake tunebûna lazimê. Tekzîb ne lazim e. Fêm dikin çima bê însan tune be dîsa heywan hebe. Bi çi re hebe bi çi nê re hebe. Hestê re hebe. Fêm dikin ji wî qasî me'a beqal cabî bi halî selbî wel cabî bi halî we tesdîqî bi halî. Tekzîb ne cîda ye. Tamam. Wel mucibetul kulliyetu la ten'ekisu kulliyeten. Muciba kullî eksayê kullî nayê. Tê me tenaqudê ez çina gotibû. Ne werê? Mesela mesela me gotibû tenaqudatê me ew bi ala muciba kullî me tu mesela gerekî ew be cüz'î be. Ne werê? Di da jî di eksê da jî kî ew heye. Ê navbeyna ew a ê mehsûr da ew heye. Ne werê? Yani ger zaten mewdu dikî mehmûd mehmûd dikî mewdu icab û selb gere hebe û tesdîq hebe artîkî dinê. Muciba kullî mesela eksayê kullî nayê. Muciba kullî mesela kullu insan heywan muciba kullî ne. Muciba kullî ye. Eksayê ku tu bêjî yê bêjî ku tu kullî bêjî yê bêjî kullu heywan insan tiye ciyê wan de gişkî ya. Mucibetê mucibe bihêlî. Ya mucibe ye kullu insan heywan. Yê bêjî kullu heywan kullu heywan insan rast e. Eger tesrîf halê xwe mana, ve tesrîf halê xwe nema dibe ki eksa wê ne muciba xwe ye. Ema te go ba'd heywan însan rast e rast. Ne were? Loma dibêje muciba kulî la ten'eksu kulliyete. Muciba kulî eksayê kulî nayê. Çima? Çünkü ekis ve gerek temam misala da hebe. Ku misalekî da hebe ji weka tenaqudê de me gotibû. Ew ji bo xusa madê ye, ji bo xusa wê misalê ye. Ew manayê ne ew e, ne eks e. Mêze îsyas dixu qewlna kullu însan heywan. Ve ne sadiq e. Kul ser heywan sadiq e. Ne were, temam ser heywan e. Ê eksa wê gere çi bûna? Men mewdu'ê bikina mehmûl, mehmûlê bikina mewdu'. Ê ku muciba kulî bihêlî, tê bêjî kulu heywan însan. Ê wela yasdiqu kulu heywan însan. Tamam heywan însan e. Na. Ê wextê muciba kulî eksa wê kulî nayê çi tê? Bel ten'eksu cüziyeten. Cüzî olarak eks dibe. Yani bazı heywan însan. Ê rast e. Fêm dikin? Li cewazî en yekûne el mehmûlu a'mme min el mewdû'î. Çunkî wek bira. Divê cana mehmûl amtir be. Kurdî çê nabe. Ca xastir be dibe ku çê bibe. Di misala da çê bibe. Ama di vira da nabe. Ne were ana dibêjî kullu heywanî însan. Ne were yanlış e. Zaten misal yanlış. لأن إذا قلنا كل إنسان حيوان. Peki ya çima cüz'i çê dibe? Çima bel tehakkül cüz'iyete? Cüz'i çima çê dibe? لأن إذا قلنا كل إنسان حيوان وقت ما قلت تمام إنسان حيوان محكوم كست تمام إنسان بحيوانيته مجبور هنك حيوان إنسان أو هنك حيوان إنسان بن. ها؟ وقت تمام إنسان حيوان من حكم كيف حيوان إنسان تمام إنسان. يكون إنسان أنا حيوان من يا شو حكم شيء ده؟ ها؟ ممكن هنا لوما يعني موجبة كلي عكساوي موجبة جزئي كثيرة. فهمت كيف؟ لأن إذا قلنا إذا كل إنسان حيوان فإننا نجد الموضوع شيئا معينا، أما إذا الموضوع ما كل إنسان شيئا معينا موصوفا بالإنسان والحيوان، موضوع ما كل إنسان شيء معينا موصوف بإنسان حيوانية، فيكون بعض الحيوان إنسان، مش مجبور بعض الحيوان إنسان. يتشاوي مثل صافي من تنها عابد. فارسي مش كيه أصلا تنها بجاسية، لأن إذا قلنا كل إنسان حيوان فيكون بعض الحيوان إنسان أصلا أو يعني نسخة صالة معته. وقت ما يقول كل إنسان حيوان مجبور هيك حيوان أجي إنسان أو شيئا معينا جينا فإننا نجد شيئا موصوفا بالإنسان والحيوان. يعني إذا كنت تشتكي دمك هم إنسان هم حيوان هي معنوي. ها؟ وقت كل تقول كل إنسان حيوان دمك شيء هي هم إنسان هم حيوان. نوره تشتهنا هم إنسان هم حيوان. ها؟ وإذا دمك بعض الحيوان إيش قال؟ إنسان. إذا فإننا نجد شيئا موصوفا بالإنسان والحيوان فيكون بعض الحيوان إنسان. شيئا معينا مثلا زينا مخاطب دانجا معين بين لازم معين بين. وقلت ليش خصاقتني باش قلت لك تقول إذا تشيت. فهم كيف؟ والموجبات الجزئية أيضا تنعكس موجبة جزئية أو جي جزئية عكسها جزئية موجبة جزئية لهذه الحجة. عيش بو بيدي تقول بعض الإنسان حيوانا ما نرى راسته نوري بعض الإنسان حيوانا شو تجوانج حيوان عكسه بعض الحيوان إنسان. ها؟ شو وقت بعض الإنسان حيوان بن بعض الإنسان مجبور هنك حيوان إلا مقال إنسان. يعني وقت یک تشکی هم إنسان به حيوان مجبور شو هنك إنسان على حيوان مقال هنك حيوان إنسان. نوري جد أداء يعني حدودك وأنا مجبور يقول لأن نجد شيء موصول بالحيوان والإنسان فيكون الحيوان إنسان. فهمت وين؟ هذه شو؟ والسالبة الكلية سالبة كلي تنعكس سالبة الكلية. شو أدردا أو هي سالبة كلي هي تباين حقيقي هي ضدية هي وذلك بين في نفسه زوما بجميع بجزء في أشخاص شوا فإنه إذا صدق لا شيء من الإنسان بحجر موجب سالبة كلي وطبيعة صادق به هیچ إنسان نكبر يعني هیچ إنسان كبرتون معناه يقول هیچ كبر إنسان جي تنبر ها سالبة كلي بيت خوازه وقت صادق لا شيء من الإنسان بحجر فقد صدق لا شيء من الحجر إنسان صادق تباين بيت خوازه وقت ضد هبن تقول یک إنسان كيجي كبرتونه معناه یک كبر كيجي إنسان تونه یک كبر إنسان معناه یک إنسانش كبر هبونه والسالبة الجزئية يا سالبة جزئية قد يا سالبة جزئية بعض الإنسان ليس بحيوان مثلا لا عكس لها بعض الحيوان ليس بإنسان بيش لا عكس لها لزوما أو عكسه لازمي تونه أصلا به لازم لزوما به نتيجة خدای çünkü عكس بگره لازم بگره دامی به بیا به دامی تونه يعني هيك مثال ده هيك مثال ده خونه عكس كده شو قاسي احتراز كده به لزوما يعني عكسه تونه يبوك زين مثال ده ما قال خصوصا مثالي صحيحه بیا اترمش كده ما نتيجة çünkü خصوصا مثالي صحيح بس انا بعكسه طالبة جزئي عكسه تونه فإنه شما ماذا؟ چون يصف بعض الحيوان ليس بإنسان وبيانا صدقة هنك حيوان لا إنسان حسن إنسان أما ولا يصف عكسه بعض الإنسان ليس بحيوان بعض الإنسان حيوان صار لما أما بيا صالبة مجبور عكسه صالبة به تلبية ذاك نابل إيه وقت مثلا عكسه هبش خو كل نابه ها يعني لا شيء ليس بحيوان خو نابه إيه ما شيء ما جزئي إيه جزئي تبي بعض الحيوان ليس بإنسان بعض الإنسان ليس بحيوان إنسان حيوان نمدرك ده هنا نوري وليس سالبة جزئي خو عكسه المثال في داشتنا بمعنى ده عكسه زينكي مثال هذا دبك مثلا تقول بعض زينكي مثال بعض مثال ليس بكاتبي مثلا نور زينكي مثال هذا بس حاجي تبادل جبك ناس الحي يا نابع أو قلت له زمان زينكي مثال هذا صلاح. Mesela tu bibêjî ba'dul însanî leyse bi heywanî. Çê nabe. Mesela bêjî ba'dul ana bêjî ba'dul însanî leyse bi katibî. He? Ba'dul katibî leyse bi însanî. Bêje rast. Ama ji bo ewa xususan misalî. Mesela ku seva da bûne dana da jî bûne. Tamam. E tamam. Asıl. Ba'dul katibi leyse bi insanî. Yani misalek vê ve hene dibin yani misalek vê hene dibin ba'dul insani ego leyse bi katibi. Bana kaç misal bana misal bayağı. Yani ba'dul insani بماذا يكون موضوع فيها عام من المحمول فيسقط سبب الأخص من بعض العام ولا سبب العام من بعض الأخص، لأن كل أخص مثلا بعض الحيوان ليس بإنسان كالفرس وغير يسقط ولا يسقط عكسه، ليس بحيوان وليس في نقيض كل إنسان حيوان. بعض الإنسان ليس بحجم تقول بعض الإنسان ليس بحجم، ما صار غير صحيح، وبعض الحجم ليس بإنسان يبدأ صار دمكي دمكي باید وقتی او اخص وقتی مثلا تباین هي داره حاجه الانسان ده تباین هي سالبا جزئی لبر عكساوي يعني صحيحه معناها صحيحه، اما دار نقول نحن نقول يا ما حاشيدني شرحيدني تبي نجي ده چون عكس بقى تمام مثال ده. مثلا بعض الانسان ليس بحاجه ده صحيح ده، وبعض الانسان ليس بحاجه ده صحيح معناه نحن فهمت كيف؟ حجرين شو نكره حجر مثلا حجرين غير ساكنة. واخذ دعوانا الحمد لله رب العالمين.